موبائل ݙیہدے رہندے ہیں۔ سر فیضو۔ میں پار پڄ ونڄاں ہا، لیکن میݙا السلام علیکم جی دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں سر اپݨا عمران خان، تساں سارے ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ڈھولا۔ تے دوستو، اساں میلے تے ودے ہاسے تے رات اتھائیں ٹکے ہیں، صبح صبح نال اٹھے ہیں تے کجھ ݙیکھݨ دی شکل صورت بݨائی سے تے اتھاں ہیٹھ ستے جیڑھی 10، 12 بھولوں پڑے پتے سویرے دے اٹھے ہیں تے ہݨ الحمدللہ کوئی شکل ݙیکھݨ والی تھی ڳئی ہے۔ تے ہݨ اساں ایݙوں لنگھدے پئے ہیں، بڑے بڑے خوبصورت جھولے دے نزدیک اساں ہݨ گزر ڳئے، تک میں اے تھوڑے ݙکھا کے۔ اے ویسے جھولے ٻہوں وݙے۔ حالے چالو کائنی تھئے، بس لحظے تاݨی چالو تھی ویسے۔ لو سر، اٹھ بڑھدے ودن۔ بس صبح نال اٹھݨ دی تلاش وچ ودے ہیں تے کوئی ایسا تے ساکوں ہک چنڳا جیہا لبھ ونڄے۔ کوئی میں ݙر ڳیا، میں پچھوں اٹھ آندا پئے۔ اٹھ نے میں لت ماری، میں ݙر ڳیا۔ اے سر جڑ ڳئے ہن اٹھاں کوں بھڑاوݨ دے اتے، تہاکوں ڄل کے میں انہاں دی کشتی ݙکھینا۔ لٹھا جنے ہے۔ پرلا اٹھ ای پاسوں بھڑدے۔ ماشاءاللہ۔ اے وار ہی۔ توں چھوڑو ہک پاسے تھی، وہاں چھوڑ کنال ہک پاسے۔ حریر جھلݨا تو پچھے تھی جا، پروبھرا تھی جا۔ ہاں۔ بس۔ والے تھی ونڄو، تو پروبھرا تھی ونڄو۔ شاباش۔ شاباش۔ بس، بس، یکا۔ نپ گھنو، نپ گھنو، نپ گھنو، نپ گھنو۔ فائنلی، فائنلی جناب، اساں جیڑھا کم کرݨ آیا سے، آیا سے اٹھ گھنݨ تے اٹھ ساکوں ماشاءاللہ مل ڳئے تے اٹھ تہاکوں میں ݙکھینا پیاں۔ 1، 2، 3، گو۔ کھڑے وے۔ تساں ݙیہدے پئے ہو اٹھ کوں؟ ماشاءاللہ اٹھ ٻہوں وݙا ہے پیا۔ تے قیمت تساں آہدے پئے ہو بھئی کتنے دا ملے؟ یار اٹھ ملے وے پورے 3 لکھ روپے دا۔ دعا کریسو اللہ تعالیٰ ساکوں نفع ݙیوے۔ اٹھ ڄݨا نپی ویندے، اساں پچھوں پچھوں ایویں ویڈیو بݨیندے ہوندے ہیں۔ ماشاءاللہ اساں اٹھ گھن کے ویندے پئے۔ ڄݨے وݙے سودے والے ہی سے آنے۔ انہیں کوں پشتو نہیں آندی۔ پشتو نہیں، پشتو نہیں، انہیں کوں پشتو نہیں آندی۔ انہیں وݙی پشتو ماری ہے۔ میں سݨدا رہ ڳیا، میں ویڈیو نہیں بݨا سڳیا کیونکہ میں کال میݙے بھرا دی پئی، میں اوندی کال سݨدا رہ ڳیا۔ تے مارکا اساں ہݨ اٹھ گھن کے آئے ٻیٹھے ہیں اپݨے اݙے تے، جتھاں ستے ہاسے۔ ہک ٻیٹھے وے اٹھ تے ایݙوں اے ٻیٹھے وے میݙا مارکا۔ ڄݨے ٻیٹھے ٻڈھے ہن رتوکے، ڄݨے محفلاں سݨین، ٹکٹاں بھرین۔ ہݨ پورے تھئے ٻیٹھے، ڄنگھے اچ درد ہے۔ نسا سے۔ اے اٹھ سئیں آیا ٻیٹھے وے، اٹھ ہݨ گھن کیتے سے، امید کافی ہے ہݨ اتھوں نکلسوں اساں۔ ہاں۔ اساں ہݨ اٹھ گھن کے سویر دا ناشتہ کوئی سے کیتا۔ ہݨ ڄل کے کرینے ناشتہ، پتہ نہیں ناشتے اچ کیا ہے۔ میں رتوکے روٹی کوئی نہیں کھادی، بس جیڑھی گھر کھا کے آیا ہاں۔ اتھاں میں ان کے روٹی کوئی نہیں کھادی، میں ݙو چار پکوڑے تے گزارا کیتا ہا۔ تے ساری رات محفلاں سݨیے سے تے ولا ہݨ اٹھ کیتی کھڑے۔ کل میلے دے وچ اٹھ اساں پھردے رہ ڳئے، لیکن قدراں مہانگے ہن۔ تے اڄ اساں اٹھ کیتے گھن تے ہݨ ڄلدے ناشتہ کرینے تے ولا انشاءاللہ تھینے اپݨے گھر دے انشاءاللہ روانہ۔ ڈھولا تیرا ای گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ سامݨے سانگ لڳا پئے پاݨی والے دے کول۔ اساں کوئی بندے دی دھی ہوٹل ودے ڳولیندے ہیں جتھاں ناشتہ پاݨی چنڳا تھیوے۔ ٹھیک۔ پلیٹ ہک آ ڳئی ہے سر۔ ناشتہ لڳ ڳئے، چاول نال کریندے ناشتہ۔ یوں دی ہمیں آزادی کہ دنیا ہوئی حیران، اے قائد اعظم تیرا احسان ہے احسان، یوں دی ہمیں آزادی۔ دوستو، ایݙوں جھمر لڳی پئی ہے، تہاکوں میں جھمر ݙکھانا۔ 1، 2، 3، گو۔ اساں سئیں اپݨے اٹھ دے نال ملھݨ مرویندے پئے۔ سامݨے والا اٹھ ہے پیا۔ کتنے؟ 3 لکھ دے۔ تو اساں ہک ٻیا والا اٹھ گھن آئے، ݙوجھا، تے او تہاکوں میں ݙکھاواں چا۔ اے وے ایں اٹھ دا مالک۔ ماشاءاللہ اٹھ ٻہوں خوبصورت ہے پیا۔ پرلا او ساݙا اٹھ کھڑے تھیا، اے مالک دا پیا۔ ایں اٹھ دی قیمت ہے پئی 2.5 لکھ روپیہ۔ تے فائنلی جناب اساں میلہ شیلہ پھر گھدے، اساں بڑی انجوائے کیتی ہے، ݙو اٹھ ہی گھدن تے ہݨ اساں روانہ تھیندے پئے ہیں گھر دو، کیونکہ ٻہوں ساری تھکاوٹ ہے پئی۔ اچھا پٹکا جوڑ گھنو۔ ہاں، اتھاں نہ۔ تے فائنلی دوستو، اساں آ چکے ہیں اپݨے گھر شریف، میلے توں ول آئے ہیں۔ ݙیکھو ساݙے دیہات دا منظر خوبصورت جیہاں۔ تے ٻیا تہاکوں کیا آکھوں، امید کرنے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر ضرور کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ، کل ملسوں انشاءاللہ دوبارہ نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔